ڇا ممتاز مولائي جي طبيعت واقعي شراب واپرائڻ جي ڪري خراب ٿي يا ان جي ٻي ڪا وجه آهي؟ السلام عليڪم ناظرين توهان ڏسي رهيا آهيو شوبز نيوز ۽ اڄوڪي هن ويڊيو ۾ مان توهان کي ٻڌائيندس ۽ ان سان گڏوگڏ توهان جي اڳيان ثبوت به پيش ڪندس ته ڇا ممتاز مولائي جي طبيعت شراب واپرائڻ جي ڪري خراب ٿي يا وري ان جي ٻي ڪا وجه آهي ته پوء سچائي ڄاڻڻ لاء ڏسندا رهو هي وڊيو آخر تائين. جيئن ته دوستو توهان هي جيڪا تصوير اسڪرين تي ڏسي رهيا آهيو هن تصوير تي مان تمام گهڻو غور ويچار ڪيو آهي ۽ غور ويچار کان پوء مونکي اها خبر پئي ته هيء تصوير اورجنل ناهي. اصل ۾ دوستو ممتاز مولائي جي هٿ ۾ مائيڪ آهي ۽ ممتاز مولائي ڪو گانو گنگنائي رهيو آهي ۽ هن تصوير کي ڪنهن سافٽويئر جي مدد سان ايڊيٽنگ ڪيو ويو آهي ۽ ممتاز مولائي جي هٿ ۾ مائيڪ جي جڳهه تي شراب جي بوتل ڏني وئي آهي ۽ اها ئي اها تصوير آهي جنهن کي ماڻهو سوشل ميڊيا تي اپلوڊ ڪري ۽ ممتاز مولائي کي گهٽ وڌ چئي رهيا آهن. باقي ڳالهه رهي شراب پيئڻ جي ته ان ڳالهه تي به مون تمام گهڻي ريسرچ ڪئي آهي ۽ ان ريسرچ مان مونکي اها خبر پئي آهي ته شايد ئي اهو ڪو فنڪار هجي جيڪو شراب نه پيئندو هجي. تقريبن جيڪي فنڪار آهن اهي شراب پيئندا آهن. ته ٿي سگهي ٿو ته ممتاز مولائي به شراب پيئندو هجي يا ائين به ٿي سگهي ٿو ته نه پيئندو هجي پر اسان ته هميشه ممتاز مولائي سان پيار ۽ محبت ڪندا آهيون ته هو جهڙو به آهي اسان لاء ڀلو آهي ۽ اسان هميشه ان کي جهلينداسين ته شراب جيڪڏهن پئي ٿو ته اهو به ڇڏي ڏئي. اسان ممتاز مولائي جا پرستار آهيون ۽ اسان صرف هن کي اهو عرض ڪري سگهون ٿا ته. منهنجا پيارا مولائي منهنجا پيارا مولائي. توکي ڪيڏو مون هو جهليو، توکي ڪيڏو مون هو جهليو، تون روئندو نه ڪر او جاني، غم زندگيء جو آهن حصو، غم زندگيء جو آهن حصو، پر پيئندو نه ڪر او جاني، توکي ڪيڏو مون هو جهليو، توکي. ڪيڏو مون هو جهليو. منهنجا پيارا مولائي منهنجا پيارا مولائي مڃ ڏاهريء جي ڳالهه کڻي مڃ ڏاهريء جي ڳالهه کڻي تون پيئندو نه ڪر او جاني توکي ڪيڏو مون هو جهليو توکي ڪيڏو مون هو جهليو. اميد ڪيان ٿو ته اڄ جو هي وڊيو توهان کي وڻيو هوندو. جيڪڏهن اڄ جو هي وڊيو توهان کي وڻيو آهي ته اسان جي وڊيو کي لائيڪ ڪيو ۽ ڪامينٽ ۾ ضرور ٻڌائيندا ته اڄ جو هي وڊيو توهان کي ڪيئن لڳو آهي ۽ ان سان گڏوگڏ ويندي ويندي اسان جي چينل کي سبسڪرائيب ڪندا وڃو ۽ گڏوگڏ گهنٽي جي نشان تي به ڪلڪ ڪيو ته جيئن اسان جڏهن به ڪو نئون وڊيو اپلوڊ ڪيون ته اهو سڀ کان پهرين توهان تائين پهچي سگهي ۽ توهان ان مان ڄاڻ حاصل ڪري سگهو. ٻئي وڊيو تائين ڏيندا اجازت سنڌ سلامت ساٿ سلامت.